دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی مئے اے مراگش ءِ دومی بہر انت، لچہ ہم جیڑگی انت۔ ما اے سرحال ءَ گپ جنیں، بلے شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے۔ ءُ اگاں شمارا مئے مراگش کسیں دوست باں، آئی ءَ لائک بکنے، شیئر بکنے، ءُ وتی دوست ءُ سنگتاں ہوں گوں ایشی ءَ شنگ ءُ تالان بکنے اے مراگش ءَ۔ مرچی کسیں ما گپ جنیں دیمترا سلہیں لچہ ءِ باروا، بزاں نظم مورہ ءِ باروا۔ ءُ مورہ ءِ کسیں بزاں پاک ءُ پلگار، شیشار، سادگ، ہالیگ، آزاد، برہنگ ءُ زگر۔ بلے اے تاں ہمے حد ءَ پاک، ساپ یا بے مہار انت کہ ایشی ءِ تہا رد ءُ پیش رد کارمرز کنگ نہ بنت۔ بلے اے نہ چہ بحر ءَ آجو انت ءُ نہ کہ چہ وزن ءَ۔ بزاں نظم مورہ۔ سلہیں لچہ ءِ درستیں بند ہم وزن بنت ءُ بندات تاں گڈسرا یکیں بحر ءِ تہا بنت ءُ زیمرانکی بنت۔ انچو کہ ما وتی بلوچی کلاسیکل شاعری ءِ تہا گندیں۔ ہم وزن ءِ مول ءُ مراد ایش انت کہ ہما بحر کہ اولی بند یا مصرع ءِ تہا کارمرز کنگ بوتگ، دومی بند ءِ تہا ہوں کمی گیشی کنگ مہ بیت۔ بندات ءَ گڈسرا یکیں بحر، یکیں وزن ءَ کہ استیں کارمرزگ بیت۔ پہ درور، اگاں اودا نبشتہ انت کہ فاعلاتن، فاعلاتن، فاعلن، اے اولی بند انت یا مصرع انت۔ بزاں ہمک بند ءِ تہا آ کہ استیں برابر انت۔ ءُ دومی بند ہم گوشیں فاعلاتن، فاعلاتن، فاعلن، گڈی بند۔ یکیں بحر، یکیں وزن کہ استیں کارمرز بیت۔ بلے انچو کہ من گوشت کہ رد ءُ پیش رد ءِ پابندی کنگ نہ بیت، بلے سرجمیں لچہ ءِ بن گپ بندات تاں گڈسرا یکے بیت۔ بلوچی عہدی یا کلاسیکل شاعری ایشی ءِ مستریں کسیں درور انت، مثال انت مئے دیما۔ ہمک بند ءِ کسیں جتا جتاہیں رد ءُ پیش رد بنت۔ باز وہدا بازیں بندے ءَ پیش رد یا رد ہوں بیت۔ دستونک ءِ وڑا ہمک دو بند شعر، بزاں شعر ءِ تہا سرحال یکے نہ بیت۔ اے ردا شہید صبا دشتیاری آ کہ استیں نبشتہ کنت وتی کتاب ءَ، اے گلکار ءُ چکنکار کہ استیں باز جوانیں کتابے، ایشی ءَ شما ہم بوانیت۔ آ گوشیت کہ اے انگریزی زبان ءِ یک تہرے کہ ما انگریزی ءَ بلینک ورسے گوشنت۔ چہ انگریزی ءَ اے تہر اردو زبان ءَ آ کہ استیں وتی کتگ۔ گوشی، مطلب چہ انگریزی ءَ اردو اتکا ءُ بنگیج ءَ ما اردو ءَ ایشی ءِ بلد گال کہ استیں نظم غیر مقفع بوتگ۔ بزاں ایشی ءِ نام نظم غیر مقفع بوتگ۔ ءُ رندا ایشی ءَ کہ استیں نظم مورہ ءِ اصطلاح گچین کنگ پریشی ءَ بوتگ کہ تنی وہدا ہمے گال ماں اردو شاعری ءَ کارمرز بوہگا انت۔ سلہیں لچہ ءِ باروا اے گپ گیر آرگ کرزیت کہ بندرا اے یک لچہی دروشمے، بزاں ایشی ءِ پجار دروشم ءُ ہیئت انت، نے کہ بن گپ ءُ موضوع۔ اے پابندیں لچہ انت کہ ایشی ءِ تہا سنگ ءُ پارسنگ، بحر ءُ وزن وَ بیت، بلے چہ رد ءُ پیش رداں، پیش رد ءِ اڑاں آزاد انت۔ بزاں اے تہر وتی بنگپی حساب ءَ نہ گیشتگ، بلے وتی دروشم ءُ گوناپ ءِ ردا تہری رنگے داریت۔ ماں انگریزی زبان ءَ پہ اے دروشم ءَ یک گچینی سنگے یا بحرے کارمرز کنگ بوتگ کہ بے پیش رد بوتگ۔ اے سنگ ءَ ماں انگریزی ءَ آئمبک پینتامیٹر، آئمبک پینتامیٹر ءِ سنگ گوشنت۔ انگریزی لچہ کاری ءِ تہا اے سنگ ءَ ابید دگہ سنگ ءِ تہا سلہیں لچہ گوشگ نہ بوتگ ات۔ اے گوشگ انت واجہ پروفیسر شہید صبا دشتیاری ءِ۔ ڈاکٹر محمد حسن، آئی ءِ کہ استیں کتابے کہ جدید شعری روایت، آ کہ استیں رد ءُ بند داتگ الیاس میرانپوری ءَ، آئی ءِ گوشگ انت کہ آزاد اور معرّا نظم میں قافیہ کی رکاوٹ کے بغیر مربوط اور باوزن باتیں کہی جا سکتی ہیں۔ قدیم روایتی پابندیوں سے ہٹ کر نئے سائنٹیفک فلسفیانہ اور عمرانی مسائل پر اظہار خیال کیا جا سکتا ہے اور محض پرانے مضامین دہرانے کے بجائے عملی تصورات کو شعر کے پیکر میں ڈھالا جا سکتا ہے۔ یہ کام ابھی تک ریاضت سے بے پرواہی، مطالعے کی کمی اور تن آسانی کی وجہ سے سرانجام دیا گیا۔ دیمترا ما کہ استیں ردانکی لچہ یا رم لچہ ءِ نیمگا رویں کہ اے چی اے؟ چونی ءَ ردانکی لچہ ءِ باروا مزنیں گپ ءُ باوستے بوتگ، چیا کہ ایشی ءِ تہا گیشینتگیں بہر کارمرز نہ بنت۔ پرچہ اے تہر ءِ تہا شاعر ءَ وتی سنگ ءُ دریاب یا شعر ءِ پدریں ازم کہ استیں لپاشتگ انت، پامال کتگ انت ءُ اے تہر ءَ پرچا بلوچی شاعری ءِ تہا جاگہ کتگ؟ اے ہم یک جستے۔ اردو ءِ نامداریں ندکار شمس الرحمن فاروقی ردانکی لچہ ءِ ماں لبزانک ءِ تہا جوانیں وڑے ءَ رو نہ کنگ ءِ باروا آ وتی ہیال ءُ لیکہاں درشان کنت ءُ گوشیت کہ نثری نظم ہمارے ادب میں ایک صنف کی حیثیت قائم نہیں ہو سکی ہے۔ اس کے اسباب، پدا آئی سبباں کہ استیں بیان کنت، آ گوشی کہ اس کے اسباب ہماری زبان میں پوشیدہ ہیں جو پہلے رائج ہیں اور اس کے آئندہ قیام کے امکانات بظاہر روشن نہیں ہیں۔ اے کہ استیں شمس الرحمن فاروقی گوشگ ایں۔ پروفیسر صبا دشتیاری آ کہ استیں نبشتہ کنت، آ گوشیت کہ رم لچہ ءِ باروا گوشگ بیت کہ ایشی ءِ بنگیج چہ فرانس ءَ بوتگ ءُ اے تہر چو آزاد لچہ بزاں ورس لیبر ءِ پیما کوہن ایں۔ چہ فرانسیسی زبان ءَ پد انگریزی لچہ کاری ءِ تہا رواج گپت۔ رم لچہ بنیادی حساب ءَ یک انچیں لچہی تہرے کہ چہ آزاد لچہ ءَ اے پیما جتا ءُ گستا انت کہ آزاد ءِ تہا سنگ ءُ بحر ءِ ارکان ءُ باسک بہر بہر کننت ءُ وتی تہا جوزگ ءُ باہنداں درشان کننت، بلے رم لچہ ءِ تہا سنگ ءُ بحر ءِ پابندی پہ بہ نیست۔ بلے اے گپ دلگوش کرزیت کہ ایشی ءِ تہا پہ ہرچ ڈول لچہی تام ءُ شعریت ءِ لہتے لوٹ ءُ گزر الم است انت کہ پورا کنگ لوٹ انت۔ بزاں اے گپ ءِ دلگوش کنگ اژدری انت کہ ایشی ءِ تہا اشاریت ءُ ایمائیت بہ بیت، ہمگرنچی ءُ وحدت بہ بیت، گونڈی ءُ اختصار، کنٹریکشن بہ بیت ءُ چہ درستاں مستریں چیز ایشی ءِ تہا توار ءِ زیل ءُ بام ءِ بئیگ المی انت۔ پرچا کہ ہمے توار ءِ زیل ءُ بام یا آہنگ سنگ ءُ پارسنگ ءِ ہند ءَ گپت ءُ رم لچہ ءَ چہ رو ءَ آجو کنت ءُ لچہ ءِ شعر ءَ ہمگرنچ کنت۔ اے گوشگ ات پروفیسر صبا دشتیاری۔ وہدے کہ ڈاکٹر اے آر داد کہ استیں آ گوشیت، آئی ءِ لیکہ اش انت کہ ما ہمے واسطہ جتا جتا نبشتہ کارانی لیکہاں دیما کاریں تاکہ ما وتی سرحال ءَ گیشینت کت بکنیں۔ اے آر داد گوشیت کہ ردانکی لچہ بندرا فرانسیسی تہرے، بلے اردو ءِ نامداریں شاعر احمد ہمیش آئی ءِ کسے گوشگ انت کہ اے تہر ءِ اولی رنگ ءُ نقش مارا سنسکرت ءِ ناٹکاں چہ گندگ بنت۔ ءُ من ہمے دیستگ کہ سید ہاشمی، ملک توقی، اسماعیل ممتاز، غنی پرواز، عطا شاد ءِ سرجما کہ استیں یک ردانکی لچہے آجوئی ءِ سرحال ءَ نوشتگ کہ آئی ءِ کتاب ءِ تہا مان نہ انت۔ ءُ دگہ بازیں مردمانی گورا اے رنگیں ماں تاکاں گندگ بنت۔ بزاں اے انیگیں چیزے نہ انت۔ نی و ہیر، ردانکی لچہ باز نویسگ بوہگا انت۔ و باید کتہ کاری ءِ دروازگ بند کنگ مہ بیت۔ بزاں تجربگ ءِ دریں اے بند مہ بیت۔ اگاں بلوچی زبان ءَ چو سانیٹ، ٹرائلے، ہائیکو ءِ پیما کسے تباہ نہ کپت، گڑا وت اے کسہ آسر بیت، دگہ کوکار ءُ جگائی نہ لوٹیت۔ اے گوشگ انت ڈاکٹر اے آر داد ءِ۔ صادق صبا وتی کتاب ءِ تہا کہ استیں، ہمے بنگپ ءَ زوران ءَ نبشتہ کنت، آ گوشیت کہ چہ فرانسیسی لبزانک ءَ وتی یکتاہیں سپر ءِ بنداتی ءَ بگر دانکہ مرچی گیشتریں لبزانک ءِ تہرے ءِ دروشم ءَ ردانکی لچہ ءَ وتی دروشم ءُ ہیئت ءِ تہا ہمینچو سنگینی داشتگ کہ وانوک تنیگا اجکہ انت ءُ ازم ءِ گیشینگ ءَ سوبمند نہ انت۔ صادق صاحب گوشیت کہ چوناہا ردانکی لچہ وتی اندر ءِ مھکمی ءَ ہمینچو تواناہیں جوہر ءُ مارشت داریت ءُ شعر ءُ ردانک ءِ ہما بے درنگیں جاگہ ءَ اوشتاتگ کہ ہر میدان ءَ گوں نزیکی کنت ءُ بازیں جاگہ ءَ وانوک رد ہم کپیت کہ ردانک انت، بلے شعر ءِ واستہ یک المی ئیں لیکہ ءُ ترانے مدام آئی ءَ جتا کنت۔ آ آئی ءِ بے سری انت۔ بزاں شعر ءَ را آسر نیست، آسر نیست۔ دومی آئی ءِ خارجی ءُ داخلی لوٹ انت۔ بلے ردانکی لچہ ءِ ازم چہ خارجی بزاں دری قید ءُ بنداں آزاتیں تہرے۔ وزن، بحر، نہ رد ءُ پیش رد، بلے ازم ءِ مستریں پجار آئی ءِ داخلیت انت۔ بزاں چہر ءُ شبین، رمز ءُ ایما، چیدگ ءُ اشارہ ءِ اندرا وتی ازم ءَ زوریت ءُ روان کنت۔ بزاں اشانی منوگر ءُ پابند انت ءُ اے آئی ءِ ازم ءِ نشانی انت۔ صادق صبا ءِ گوشگ ہمیش انت۔ دوستاں، ما اردو لبزانک ءَ 947 ءَ رند ءِ لچہ کہ مئے دیما کئیت تو ایشی ءِ تہا سے مزنیں میل ءُ تب سرکشیت۔ اولی ما چاریں دیمرئی پسندیں میل کہ ایشی ءِ تہا مہرانکی ءُ آشوبی دوئیں سرحال است انت ءُ دومی ٹولی ءِ تہا کہ استیں تہ پسندیں میل بزاں داخلیت پسند رجحان کہ ایشی ءِ تہا چاگرد ءِ اندری تب ءُ میل کہ استیں چارگ بوتگ اتنت۔ ءُ سیمی تب ءُ میل نوکیں شاعرانیگ انت کہ اے مشینی دور ءُ زمانگ انت۔ چو کہ من وت گیشتر دستونک نبشتہ کناں ءُ منی گیشتر شعری کتاب دستونکاں، لہتے لہتے جاگہ نظم، تب ہاضمہ ای بزاں کتگ۔ دستونک نویسیں شاعر منی ہمے گپ ءِ سرا بلکیں برانز بگرنت ءُ بوشنت کہ تو وت کہ دستونک نبشتہ کنئے ءُ پدا لچہ یا نظم ءِ پلامرزی ءَ اے گپ ءَ چون جنئے؟ بلے من اے گپ ءَ گوشاں کہ وتی ہیالانی درشان کنگ ءِ حق ءُ ہر کس ءَ است انت نا۔ او من لچہ ءِ حق ءَ مرچی گپ ءَ ہمے ہاترا گوشاں، ہمے ہاترا کہ استیں جیڑاں کہ مرچیگیں شعر ءَ چہ وتی قید ءُ بند ءَ در آیگی انت۔ انچو کہ دنیا ءَ ما وتی چپ ءُ چاگرد ءَ چاریں، دنیا ءَ چاریں، سائنسی چیزانی سرا تجربگ روچ پہ روچ ودان انت۔ ہمے حساب ءَ لبزانک ءِ تہا ہم تجربگ بوگ لوٹیت۔ من نہ گوشاں تجربگ نہ بوتگ، تجربگ و بوتگ، نوں ایشرا شایگان کنگی انت۔ لچہ، خاص کن اگاں ما ردانکی لچہ ءِ گپ ءَ بکنیں، تا ردانکی لچہ ءِ سرا ہر کس ءَ ہر دور ءَ نگد کتگ ءُ ایراد گپتگ ءُ وتی وتی حساب ءَ دل ءِ پہار کشتگ انت، دل ءِ زنگ ریتکگ انت۔ ما بلوچی ءِ تہا لچہ ءِ زورگ ءُ نہ زورگ ءِ تجربگ ءَ کہ است ما گندیں کہ عطا شاد شری ءَ گوستگ۔ عطا شاد ءَ کہ ردانکی لچہ نبشتہ کت، تہ بازیں مردمے ءَ سک بد برت ءُ گوشت کہ عطا شاد دری لبزانک ءَ مئے گوں لبزانک ءَ ہوار گیجگ لوٹیت۔ ءُ عطا شاد وت گوشیت، آ کہ استیں وتی کتاب ءِ تہا نبشتہ کنت ءُ گلزمین آئی ءِ مجموعہ ایں، آئی ءِ تہا نبشتہ ایں کہ چہ درستاں مستریں جیڑہ ہما وہد ءَ پاد اتک کہ آزات شاعری بزاں فری ورس بنا بوت۔ اے عطا شاد ءِ گوشگ انت۔ آ گوشیت کہ الس ءِ تہا شپانک، سیری جنوزام، روچ کجا درپشگا انت، اے آئی ءِ نظمانی نام انت ءُ ایندگہ آزات شاعری ءِ شعراں مئے کوہنیں رواج پسندیں شاعراں جل گمینت ءُ ہبر اتک ءُ پہ بد ءُ رد ءَ سر بوت کہ من بزاں عطا شاد ءِ نزہتگیں دنیا ءِ نوکیں مہنا پامی لچہ نوشتہ کنگ شروع کتگ، چوش کہ مثالزم، بزاں سمبلزم، خیال ریچ، سوریلزم، ظاہر انگاز، بزاں ایکسپریشنزم و ایندگہ ہمے ڈولیں لچہ۔ من کہ اے پیما نبشتہ کت تو بازیں مردماں بد برت کہ من پرچا اے وڑا نبشتہ کنگا آں۔ اے گوشگی عطا شاد ءِ۔ بیا کمے عطا ءِ یک لچہے روچ درپشگا ایں۔ ایشی ءَ کہ استیں کمے جیڑیں، ایشی ءَ شمئے دیما من واناں۔ آ زمانگ ءَ چوشیں لچہ مردم ءِ مجگ ءَ پہ گواچنی گردین انت۔ عطا شاد ءِ لچہ انت۔ اے 960 ءِ زمانگ ءَ یا ہما زمانگ ءَ اے نبشتہ کتگ کہ کجا درپشگا انت روچ؟ اے تہارمیمی ءِ آسرا کئے بگندیت؟ کہ شپ واہگانی تہار انت و بے آسر انت۔ کہ شپ واہگانی تہار انت و بے آسر انت، واہے مئے زانگ ءِ ترشک ءِ وس ءِ گواز۔ کہ زند پہ ساہگیریں اگارانی باہوٹیا بے وس انت۔ اے ترشک ءِ روچ ءِ رزا، اے ترشک ءِ آچا پہ نور ءِ میارا بدنت، طوق ءِ بشام من گردنا۔ اے ترشک ءِ ازل زرتگیں زند ءِ سہب ءِ گروناکیں بچکندگ انت۔ اے ترشک کہ آسمان ءِ پچیں ساہگ ءِ بندگاناں جتائی ءِ داغ دنت۔ اے ترشک کہ ہمے ہیالانی بنگپتگیں بادگیر ءِ پر انت۔ اے ترشک کہ استال ماہانی گنجیں بنگپتگیں دوارا رسیت و پہ مئے دلا سیاہگا ہچ نیاریت۔ مئے تہارمیمی ءَ را پہ بنامی ءِ بے گناہیں شگانا۔ کجا آسمانانی ایرہتگیں جنتا برتگ، بے در کتگ؟ کجا آسمانانی نیلیں زر؟ کجا جنتانی زمین توسیں نود؟ کجا درپشگا انت روچ؟ تئی بدن ماہکان ءِ شراب ءِ ملار انت کہ ورنائی ءِ ہر ملاما گوں ودیت۔ ہر واہگ ءِ ال ءِ ہمباز ءِ تنگا زرینیت۔ رک تئی کفر ءِ شہد شکلیں پک کہ ہر ثوابا گناہ ءِ میاری بکنت، ہر ثوابا گناہ ءِ سکینا بدنت۔ مئے ہیالانی تیزیں نپس، مئے ہیالانی تیزیں نپس، وہد ءِ ارواہ، تئی کدہیں چم کہ کیف ءِ اوشش، دریا ءِ چہراپ، اچ زند ءِ بندیگی ءَ حد ءِ بے ساری ءِ زنداپ۔ تو منی زرد ءِ الہان، من تئی دل ءِ گوانک۔ چون وتا شموش، چون وت شموشی ءِ، چون وت شموشی ءِ بنگیج پہ یکے ءَ تلوس انت کہ اے روچ مئے نیامجی ءَ پہ بیوانکی ءَ درپشگا انت۔ کجا روچ درپشگا انت؟ اے عطا شاد ءِ کتاب کہ استیں کلیات گلزمین ءِ 65می تاکدیم ءَ شما اے شعر ءَ ونت کن ئے۔ و پدا عطا شاد گوشیت، عطا گوشیت کہ اے دنیا ءِ جاہمنند چہ زندی ہنراں چہ یکدگرا جتا بوت نہ کن انت۔ اے تہنا گوں ما نہ بوتگ۔ اے گوں ہر زندگیں زمین ننداں بوتگ، گوں نوکیں میڈیا ءِ آیگ ءَ ہر جاگہ بوگ ءَ انت کہ بنی آدم ہر وہد ءَ کہ نوکیں چیزے گندیت، ماریت، یک ریچ ءَ منگ ءَ رضا نہ بیت۔ اے عطا شاد ءِ لیکہ انت کہ آئی ءَ وتی نظمانی، لچہانی پژدر ءَ کہ استیں، نبشتہ کتگ انت کہ مردمانی بارہ ءَ چے گوشتہ و من چے نبشتہ کتگ۔ و اے دور ءَ ہم بازیں کسے ہست کہ آ ردانکی لچہ ءِ بارو ءَ نیکیں واہگ نہ داریت۔ شما اے گپ ءَ شری ءِ سرا زانیت۔ ہما روچ ءَ کہ مردماں شاعری نبشتہ کنگ بندات کتگ، تہ یک گپے مردنی مردمانی مجگا ایر گیجگ بوتگ کہ شاعر مدام نیست ءِ گپا جنت و نیستی ءَ ساچیت، تخلیق کنت۔ آسر، نتیجہ، نیستی ءِ ساچشت ءَ مردماں عمرے پیر کت، ہچ دست نہ کپت۔ انگت بازینی ہمے واب دست ءِ دل ءَ انت و چکر و انگت ہم کسے ہست ءِ نیمگا نہ روت۔ ساچشت ءِ بزاں تخلیق ءِ گپ و رندا کیت۔ انچو کہ دستونکی شاعری نیست ءِ مارشت ءِ باتن ءَ چہ ردوم زوریت۔ ہمے حساب ءَ ردانکی شاعری ءِ تب جتا انت۔ بزاں ما چوش گوشت کنیں کہ ردانکی شاعری گوں است ءِ زمانگ ءَ انچو ہمگرنچ انت کہ آ گار و نیستیں پناہگاہاں وتا جاہ دات نہ کنت۔ و ردانکی شاعری ءَ پمیشکا نگدی مارشت داروکیں مردمانی مارشت عذاب ءِ کشکا دور داتگ کہ نہ آ ردانکی شاعری بزاں مانگیشگ ءِ تہاریں سفر ءَ منیت و ننکہ مانگیشگی نوکی یا تجربگ ءِ میان ءَ نوکیں کشکے رست کنت۔ آ یک بے مہاریں کورے ءِ وڑا انت کہ وتی سرا کلبرا کشی شر، نہنگا شر، کیچ کورا شر، کور روان کنت، بنداں سندان کنت، ہوشاپاں مان رچان کنت، ہاموش بیت و پدا روان کنت۔ ردانکی شاعری ءِ ہمے پیچ و تابیں کشکاں منی دلگوش مدام وتی نیمگا ترینتگ و پدا منا ردانکی لچہ ءِ ہمے شپگردی وش بی۔ منا ایشی ہمے لاڑکی دوست بی۔ ردانکی لچہ ءِ ہمے لاڑکی ءِ تہا من وتی عہد ءَ گنداں، منا تاہیر رسی۔ شرپنداں، منی مہرواناں، سرحال دیما روان، لچہ ءِ باروا گپ دیما روان کنت۔ دیمترا ما گپ جنیں و بلوچی شاعرانی مثال ءَ دئیں کہ آہاں ردانکی لچہ نبشتہ کتگ، کجام کجام کتاب اتکگاں۔ بلے تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، گوں ما ہمراہداری بکنیت، پاکی ہاوند ءِ میار باہوٹیت۔ History maker Balochi.